مرگی ہے کہ قدیں دان لیو ٹالسٹائی رجانک فدا احمد یکروچے چند گونڈواں کوکوریا مکئی برنچی زیچت آئیے چیری نے مگا نیاما رامی پرت بلے آکد ہے کی بت یک سیلانی کی آوانی نزدیک گوستا یدیست گوڑا چا گونڈواں پا یک پیسیا بہائی زرد و شاہرہ بادشاہ گورا شو تو نایافتی چیزی حسابہ بہائی کت بادشاہ ہوتی درستیں دانا و کواس مچ کتن تو حکم داد کہ شی راستی ابو شو واضح دانا ہار چون سر پاد جت بھلے ہچ رنگا سر کے چشنوارت دان کے یکروچی امی چیز دریگے دپائیرت کے چڈنا مرگی بال کنان ہت کوئی شیارت ٹوگے چت ٹونکت گڑا درستہ زہانت کی مکئی دانگی پد درستیں دانا بادشاہ گورا شتن تو حالش داد کہ ہی مکئی دانگی چاری گپا بادشاہ بہمنت و ایامی دانا حکم داتند کہ آمی ابرا پکا بکنند کہ چوشی مکئی کدیو کجا کشک بودتگ دانا پدا چارو بیچارا کپتن وتی کتابش یک یک کتن بلے ہی بابتا ہچ سرپدیش نرسید اپدا بادشاہ کے رشتن تو گشتش مارا ہچ پسو گون نیست میں کتاباں اشی بابتا اچھی مان نیست تو دہکان کھانا جست بکن بلکہ کسی آئی بابتا چوتی پیتے دپائش کو تک کہ چوشیں دان کدیو کجا کشتگش گوڑا بادشاہ حکم داد کہ سکیں پیریں دہکان کاری بگرے تو منی کر رہے بیارے آئیے نو کرا انچیں دہکان کاری شواز کے تو آورت پیریا دوتل بیدنتان دپی پچ ہاپا واری گو دوئیں لٹان تتران بادشاہ دیما پیش بود بادشاہ آئیارا دان پیش داشت بلے حیا شریع سرا مہم نکت دانی دستا کت بادشاہ جست کت کماش تو مارا چوش گشت کنے کہ چوشیں دان کجا رستگ آیا اشبر تو چوشیں مکہی بہازر تگ یا وتی ڈگاراں کشتگ کماش انچیں کریت کہ پا مصیبتی اشکتی پا مصیبتی بادشاہ گپا سر پدود ان آئیے وتی جواب داد من اجبر وتی ڈگارن چوشیں مکئی نکشتگ و نکے چوشیں کشاری ڈلے تگ نے کہ من بہازر تگ وحدی ما مکئی بہازر تگ گڑا آنی دانگ مرچگی مکئی آنی وڑا کسان بودتگم اگا تو منی پتا جست بکنے بلکیاں یشکو تک کہ چوشیں دان کجا کشتگ گڑا بادشاہ یہ پیتل اٹھائیں تھا درگی جگو بادشاہ درگاہ برکت آیک لٹ یہ کمکا گرانت وات اما دان بادشاہ یارا پیش داشت تو پیریں کماش کے انگت چمانی روح کی بھرجمت آیا دان شریع سرا چھارت بادشاہ جست کت آیا تو چو نزانے کے چوشی مکئی کجا کشک بودتگ تو جندہ اجبر چوشی مکئی بہازر تگ یا وتی ڈگارن کشتگ چو وی پیریں کماش گوش گرانتن بلے چوتی چکا شرط رشکتی کت ان آیا کشت نہ من اجبر وتی ڈگاراں کشتگو نہیں کہ چوشیں کشاری ڈلے تگ آگا پہ کہ بہازو رگے گے منی جندہ اجبری بہا نظر تگ میں وحدا ذرے جند نبود تگ ارکسا وتی کشار وات کشتگ اگا کسی آجت مند بود تگ گوڑا ما وات ما وتا بہار کو تگم من نزانا کہ چوشیں مکئی کجا کشک بود تگ میدان ہم ڈھلگتر بود تگم تو پیش زمانہ گا دھل گیشتر درد کگ بلے من چوشیں دان ندیس تگ البت من چوتی پیتائش کو تک کہ آہانی زمانہ کے دان ڈلگیں بود تگم او آر تھم گیشتر درد کگ شرطرند تو امائیے جست بکن نو بادشاہ پیریں کماش پیت لوٹائیں تو آہاں درگیت کو آورت بادشاہ ہما دان حیارہ پیش داشت وہ پیریں پیرو کا چارت پداوتی دستے دلا کت ایدی محادیمہ لیٹیں تو چارت زمانہ کی بیت کے چوشیں شریں دان پا چم ندیستگ آئی آئیشی چونڈی سیس تام چارے تو گوشت اما یہ جین دیں پیریں پیت تو منا بگوش گوں کہ ای مکئی کدی کجا کشک بودتگ تی جندہ اجبر چوشی مکئی بہازر تگ یا وتی ڈگاراں کشتگ بادشاہ جست کو پیر مردہ پسو دات منی وحدہ چوشی مکئی ہر جگہ بود تگ من وتی ورنائی کو ہمیں مکئی گوازیں تگ دیگر ہم واری تگ اما دان
کہ ماں بہا کتگ رتگ مشتگ بادشاہ جست کت پیریں پہ تو من بوس کہ اجبر تو ہی بہا زرتگ یا تو وط کشتگ پیر مردہ بچ کندید میں زمانہ کا آئیے پس خدات نان بہا زورگو بہا کنگے گناہا پا کسی دلا ہم نہ جتگ او ذرے بابتا مائے چین ساتگ ہر کسی کر رہا قد دیوات اللہ بتگ شر نو منہ بگوش بادشاہ جس کو تئی ڈگار کجا بتگ چوشے مکئی تو کجا کشتگ پیریں پتا پسودات ادائے زمین منی ڈگار بتگ ار کجا کہ وہ ننگار داتگ ہوا منی ڈگار بتگ زمین پا بہا نہ بتگ آکسی وتی ملکیت گوشت نہ کتگ کارو عظمت اما یکیں چیز زند کے انسان وتی گوشت کند منی دگے دو جستے پسو آبدے بادشاہ گوشت اولی جست ہمیشت کے آوادی زمین اچشندان پرچا رو دین تگ اور نو پرچا بندی کتگ دومی جست چشد تئی نواسگا پرچا دو لٹ گون تر ریت تئی چکا یک لٹے گون ترا لٹے جھند گون نیست تئی چمانی روک برو برن تئی دنتان مہرن تو تئی گپ تچ کو گوشان دوست بن یہ درست چی اند پیر مردہ پسودات چوش پمشکا کہ انسانا چوتی کار و عظمتا زندگ بوہا کی الہدا تگ و دگرانی کار و عظمتانی واسطین پیشی زمانہ کا انسانا خدا ہے رہبندہ زند گوازین تگ آہانی کر رہا ارچی کے بتگ آہانی وطی بتگم وہ پا دگرے مالا ارسش نگت کگ ای رجان چتاک بندر جل تاک پنچمی مارچ 2023 تاک حضورت بتگ وہ پدا حاساب آن لائن شنگو تالان بتگ ہسٹری میکر بلوچی